السلام عليكم ورحمة الله وبركاته. معكم أسد ياسين مرحيم، وكيف ما جرت العادة وتعودنا اليوم إن شاء الله جيت نخدم معكم واحد ليكزارسيس qui est un exercice extrait d'examen national 2020. C'est son rattrapage, branche sciences physiques. Mais c'est un exercice très remarquable aussi pour les autres branches, مثلا sciences maths et le SVT. Oui. C'est un exercice très remarquable. علاش؟ لأن on va appliquer une relation اللي peut-être ما كتقالش في الدرس مي كنستنتجوها عن طريق لي زيكزارسيس. دونك خصني نرد البال مزيان. دونك على بركة الله نبداو. اكزارسيس بسم الله. قال لك اسيدي كوم دابيتود غنحاول نماركي لي دوني ديالي كيف ما جرات العاده باش تكون الامور ديالي مضبوطه يعني، وهكا نكون خدمت نعرف كيفاش نخدم. داكوغ ماشي راه هضرنا عليه في بزاف ديال لي فيديو. Les ultrasons au service de la médecine. طبعا هذه راه مسألة معروفة. L'échographie est une technique d'imagerie médicale utilisant les ondes ultrasonores. Cet exercice se propose de déterminer l'épaisseur du fœtus d'une femme enceinte grâce à l'échographie d'une sonde d'un appareil d'échographie. Posé sur le ventre d'une femme enceinte, on voit à un instant de date t égale à 0 des ondes ultrasonores vers le fœtus. Figure 1. L'onde ultrasonore se propage dans le corps de la femme enceinte avec une célérité V, puis c'est réfléchi chaque fois qu'elle change le milieu. Elle réfléchit chaque fois qu'il change le milieu de propagation. Les signaux réfléchis sont détectés par la sonde. Donc, j'ai le ventre de la femme ديالنا الحاملة. Et puis غادي نديروا l'échographie وهادشي كتعرفوه كاملين ميم تقول لي كيفاش كنعرفوه كاملين حنايا واش حملنا واش فايت لنا حملنا. دونك شوف فاش كتمشي عند الطبيب كيقول لك سي سكون ابل التلفازه بالعربيه، يقول لك دار لك التلفازه. دونك يبوز واحد ان بتي واحد لو جيل سور الفونتر ديالك اي بوي كيدير واحد لا سوند. هذيك لا سوند كتخليك تشوف في التلفازه الكبده ديالك بوتيتر لو كور ديالك اسي دو. دونك هنايا سي اون تكنيك اللي كتعتمد عليها المراه باش تشوف الجنين ديالها ولا تطمئن على الجنين ديالها. دايوغ هادشي راه معروف. داكوغ. Donc la sonde, elle est posée sur le ventre de cette femme. Et puis j'ai le fœtus ou le génine. D'accord. هو هذا هو اللي كيتميز بهاد لا ديستونس دي دو. اي بوي قبل ما نوصل للفيتوس ديالي كتكون عندي واحد لا ديستونس دي ان اللي كتكون ما بين الغشاء الخارجي ديال البطن ديال الام اي بوي هذاك الفيتوس داك الجنين ديالنا. داكوغ. خصني نفهم مزيان لينونسي ديالي. لحقاش فهمت لينونسي ديالي فاوتوماتيكمون غتكون الامور مزيانه. من بعد قال لك دوني اون كونسيدير كو لا سيليريتي دي زون ultrasons dans le corps humain اي 1540. هذه هي لا فيتيس دو بروباغاسيون ديال دوك لي ultrasons في لو كور humain. Première question. Donc على بركة الله. Première question. Choisir parmi les propositions suivantes l'affirmation juste. دراري الله يرضي عليكم شنو قال لك؟ l'affirmation juste. قلنا اول حاجه باش نفهم هي نفهم لا كيستيون. واش قال لي ceux qui sont justes ولا l'affirmation juste ولا la bonne réponse ولا les bonnes réponses ولا باسكو كاينين بزاف. راه الجواب كاين في السؤال ديجا. اش قال لي؟ parmi les propositions suivantes l'affirmation juste, c'est-à-dire que كاينه une seule affirmation qui est juste. صافي على بركه الله. نبداو بالاول. ولاحظ معايا انه هنايا سي pour 0,5 et puis هنايا pour 0,5. donc déjà الا جاوبت على هادو اللي غيكونوا dépend du cours et dépend de الفهمه ديالي. d'ailleurs j'ai posté deux cours. le premier destiné pour les branches بثلاثه واللي العنوان ديالو هو les ondes mécaniques progressives. et puis on a parlé aussi du deuxième cours اللي هو les ondes mécaniques progressives périodiques. عطيتك اللاصق شنو خصك انت ولا انت تعرفي. d'accord ولا تعرف مزيان. Une onde ultrasonore peut se propager dans un milieu matériel, dans le vide, dans un milieu matériel, dans le vide. طبعا اللي ما فهم حتى حاجه هو اللي غيخربقها. Une onde ultrasonore est une onde qui peut se propager dans un milieu matériel. Donc la proposition juste هنايا هي هي. D'accord. Dans un milieu matériel. Par définition, les ondes ultrasonores sont des ondes mécaniques. Les ondes mécaniques
sont des ondes qui se propagent ou qui nécessitent un milieu matériel pour se propager. Est-ce qu'on a les milieux matériels? Solide, liquide, le gaz. Est-ce que l'onde mécanique peut se propager dans le vide? Non. D'accord? مزيان. Au long d'une trace. Alors, c'est une onde mécanique. Forcément, on اختار dans un milieu matériel. وهذه c'est une définition كنظن أي واحد فيكم غيكون عارفها forcément. واحد جوج. Dans un milieu شنو قال لي هنايا؟ دار لي la négation. C'est-à-dire بغى يلعب ليا على la négation. Dans un milieu non dispersif, ماشي dispersif. La célérité de l'onde dépend de sa fréquence. كاين اللي غيختار هذا الجواب هذا علاش؟ إن حافظو ما فاهمش. D'accord. وقتاش كنقولوا la célérité dépend de la fréquence؟ وي راه هادي كاينه ولكن lorsque je parle d'un milieu dispersif. Quand je parle d'un milieu dispersif, la célérité de l'onde dépend de sa fréquence. ولكن هنا شنو قال لي؟ قال لي la négation. قال لي dans un milieu non dispersif. Dans un milieu non dispersif, la célérité de l'onde ne dépend pas de sa fréquence. صافي هادشي اللي كاين. Donc la proposition الصحيحه الدراري هنايا هي B. D'accord. مزيان. غادي ندير لا فلوريسون هاكا. داكور. نردوا البال الدراري. شنو هي لا شوز اللي لعبات لي هنايا على الجواب ديالي؟ سي داك لو مون نون ديسبيرسيف باسكو كون قال لي dans un milieu dispersif كنت غنقول ليه لا سيليريتي ولا لا فيتاس ديبون دو لا فريكونس. هذه الديفينيسيون ديال ان ميليو ديسبيرسيف. ولكن هو شنو قال لي؟ نون ديسبيرسيف. نرد البال الدراري مزيان راه ساهل ماهل هادشي. يوسفي انني نضبط الامور ديالي ماشي نحفظها نضبطها نفهمها. D'accord. مزيان. نمشيو دابا. La partie numéro 2, c'est une partie destinée au calcul. L'oscillogramme de la figure 2 هو قدامكم l'oscillogramme اخوتي ها هو قدامكم. L'oscillogramme de la figure 2 représente les deux signaux réfléchis captés par la sonde. شنو قلنا؟ La sonde il émet une onde et puis lorsque cette onde veut changer le milieu, il retourne. Il fait un aller-retour. D'accord. هنايا كانت جايه. D'accord. ها هي جايه اي بي فاش غتوصل هنا اش غادي دير؟ غترجع عاوتاني. داكوغ. اي بي عاوتاني غادي تدخل الفيتوس اي بي واش غادي دير عاوتاني؟ غترجع عاوتاني. داكوغ. مزيان. représente les deux signaux réfléchis captés par la sonde. On note T1. Pardon. On note T1 et T2 les dates auxquelles la sonde reçoit. هي قالها لك reçoit. يعني رجعت الموجة لا sonde. مهم reçoit الدراري. C'est-à-dire qu'on va utiliser quoi? Oui. On va utiliser 2D. ماشي D. D'accord. الله يرضي عليكم ردوا البال لهاد القضية هادي. راه des fois on utilise 2D. 2A. Expliquez pourquoi la date T2 est supérieure à la date T1. قال لك علاش la date T2 elle est supérieure à T1. إلا فهمتي راه فهمتي. بعدا هادي جوست اون كيستيون كومبريهنسيون ما فيها حتى شي حاجه بالفيزيك. علاش لا دات تي 1 اللي سوبيريور تي 2؟ هادشي اللي قال لك بوركوا لا دات تي 1 لا بوركوا لا دات تي 2 ياك وي بوركوا لا دات تي 2 اللي سوبيريور ا تي 1. واخا حنا غنتمشاو بنفس لا فيتاس. داكوغ. اون سي كو دابا انا نهضروا فيزيكمون. نعطيو هي راه ساهله تجاوب زعما هكاك كومبريهنسيون تجاوب هكاك راه باينه لحقاش لا ديستونس الثانيه كبر من لا ديستونس الاولى. ولكن حنا غنحاولوا نجاوبوا فيزيائيا. on sait que V égale à D sur D. ما غنديروش D اخوتي قلنا غادي نديرو 2D. داكوغ. مزيان. لا فيتاس الدراري كي دايره؟ لا فيتاس كونستونت. قالها لك. On considère que la célérité des ondes ultrasonores dans le corps humain est à 1540. Donc la vitesse elle est constante. Donc هنايا دي و تي هما اللي كيتعلقوا ببعضياتهم هما اللي كيتغيروا. واخا اجيو نكومباريو لي ديستانس. داكوغ. اجيو نكومباريو لي ديستانس. عندنا لا ديستانس دي 1 وعندنا لا ديستانس دي 1 بلس دي 2. غتقول لي بوركوا؟ غنقول لك اودي نرجعوا للشكل. لاحظ معايا هنايا لا سوند في الاول il va parcourir la distance D1 et puis المره الثانيه راه il va parcourir la distance D1 وغتزيد عليها la distance D2. donc في la première partie il va parcourir la distance de D1 ou في la deuxième partie il va parcourir la distance de D1 plus D2. d'accord.
متفقين علاش؟ لان توجور لوند غتنطلق من لا سوند، ها لا سوند غتمشي لهنايا اي بي غترجع، دارت جوج دي ان، والمره الثانيه غتمشي حتى لهنايا وتعترجع. دونك شنو دارت جوج مرات لا ديستونس دي ان et la distance D2. Donc, on va comparer les deux distances, pas forcément c'est D1, elle est inférieure à D1 plus D2. 2, D1, elle est aussi inférieure à 2, D1 plus D2. Forcément, la distance كبيرة ou la vitesse, elle est constante. Hein? On sait que D égale V fois T. La vitesse et le temps sont proportionnels ou inversement proportionnels? Ils sont proportionnels. D proportionnel, PPL proportionnel avec le temps. Proportionnel مع le temps. C'est-à-dire, إلا كانت D إلا D كتطلع حتى le temps شنو كيدير؟ كيطلع. فإلا كانت 2D1 صغر من 2D1 plus 2D2 ou 2D1 c'est la distance parcourue à la date T1 ou 2D1 plus D2 la date parcourue à l'instant ou à la date la distance parcourue à la date T2 forcément T1 غتكون شنو صغر من اش من T2 يعني T2 كبر من T1 علاش نعاود نقولها لكم هنايا 2D1 هي la distance parcourue à la date T1 et 2D1 plus D2 هي la distance parcourue à la date T2. Ils sont proportionnels automatiquement. Il a quand la distance ديال T1 كبيرة غتكون يكون le temps كبير. وإلا كانت la distance صغيرة يكون le temps صغير. Donc إلا كانت D1 جوج D1 صغر من جوج D1 plus D2 فforcément T1 صغر من T2. D'accord؟ مزيان. السؤال الثاني جوج exprimer la distance D1 en fonction de T1 et de V. Donc, il nous a demandé d'exprimer la distance D1 en fonction de T1 et de V. Alors, on sait la fameuse relation, la seule relation qui est sur le cours d'ailleurs. V égale à D sur delta T. Alors, je parle de la distance D1, D1, et puis delta T, je vais parler de la date اللي تسجل فيها او لا دات اللي تقطعت فيها المسافه D1 اللي هي T1 moins la date initiale اللي هي T0 parce que l'instant T égale à 0 اعتبرنا اننا on a émis l'onde. D'accord? Alors شنو غادي ندير V égale D1 sur T1 moins T0 ولا هنايا نديرو بلان هنايا T0 égale à 0 راه قالها لكم. Donc, غتبقى لي دلتا تي هي تي 1. دونك هنا كاسكو جو في اكريغ تي 1. دراري درت شي خطا ولا لا؟ نسيت شي حاجه ولا لا؟ وي وبالعاني جو لي في اكسبري الله يرضي عليكم باش ناكد عليها المره المليونه. هنايا شنو خصني نكتب؟ 2. علاش؟ لان لوند الى في ان الي روتور لا باركو لا ديستانس دي 1 اي بي الى روتورني على السونتر. دونك خصني ندير جوج. داكور مزيان. شو قال لي هو اكسبريمي؟ قال لي اكسبريمي دي 1 دونك هي في فوا تي 1 ديفيزي بار 2 وهذه معروفه سي سو ني كو دو مات. جوج 3 déterminer l'épaisseur D2 du fœtus. Donc بغينا نكالكوليو D2 de la même manière D2 égale V sur 2 fois اش الدراري؟ غتقولوا لي فوا تي 2 الا قلتوا لي فوا تي 2 تزطمتها. علاش الدراري؟ شوف معايا الله يرضي عليك هنايا نرجعوا لهنايا ونمحيو هذا الشيء ونردوا البال. فين هي دي 2 خوتي؟ هاد دي 2 داكور. هذاك لو طون تي 2 اللي تعطاني هو لو طون من لا سوند حتى لهنا ولو طون تي 1 هو من لا سوند حتى لا ديستانس دي 1. فعلا لحقاش دابا هنايا بغا بحال يشوفك انت واش فاهم ولا ما فاهمش باسكو كاين اللي غيجي وغينفخ الصدر وهنا اش غيدير يكتب لي بحال هكا تي 2 تقولب من الاخر تقولب. علاش؟ باسكو ما فهمش الكونسيبت مش هضر غب بالارقام هنا ولا بلي زانديس اون فيت. هنا قلنا من لا سوند حتى لهنايا اون باركوري فعلا دي 1 ولكن من لا سوند لهنايا لتحت كاع راه اون باركور لا ديستانس دي 1 بلس دي 2
داكوغ، ولكن حنايا بغينا غير شكون، غير D2 سيتادير خصني نعرف غير لا دات ديال T2، لا دات ديال T2 هي هاد لا دات هادي كاملة اللي كانت هنا، موان هاد لا دات هادي، باسكو خصني نهضر غير على هاد المسافة هادي، هاد المسافة هادي يعني خصني نهضر على هاد لا دات مع هاد لا دات، هاد لا دات كانت هي T1 وهاد لا دات كانت هي T2، دونك شنو خصني ندير الدراري؟ خصني ندير هنا، خصني ندير باردون، هنا هاد T2 شنو خصني ندير؟ خصني ندير الفرق ديال الزمنين، ندير T2 موان T1. D'accord? Donc, غادي ندير D2 égale à V facteur T2 moins T1 divisé par 2. Ça fait d'abord غادي ندوز les calculs. V هي 1450 non? Oui, 1540 pardon. fois T2 شحال كانت T2 نرجعوا ل T2 خوتي شحال كانت 180 اش ميكرو نديرو 180 moins 100 لو تو fois 10 à la puissance moins 6 لأن خصني نتحول من الميكرو سكوند لمن اخوتي الميكرو سكوند للسكوند et puis je vais diviser par 2 donc D2 هي نحسب هادشي في الكالكولاتريس 1450 ولا 1540 باردون fois 180 moins 100 fois 10 à la puissance moins 6 le tout divisé par 2 غتجيني 0,0616 اش لا ديستونس كتكون اون اش اون متر. الدراري نرد البال، اول حاجه qu'est-ce que j'ai fait? J'ai fait la différence parce que je parle de la distance D2 uniquement. Donc خصني ندير هاد الزمن ناقص هاد الزمن هادي راه شرحتها الفوق. Et puis شنو هي لا شوز وحده اخرى اللي ما خصنيش نتقول فيها؟ On a utilisé 2D. Pourquoi on utilise 2D? Car l'onde il a fait un aller-retour. فاهمين؟ مزيان، هادشي اللي كاين في هاد التمرين، نتمنى أن يكون هادشي فادكم واستفدتوا منه شي حاجة، ما تنساوش تبارطاجيو المعلومة مع أي واحد، وتبقاو على القرص باسكو في الحلقة إن شاء الله نقدر نبارطاجي معاكم دوطخ إكزارسيس ولا دوطخ كور. هادشي اللي كاين. Pour plus d'informations n'hésitez pas à me contacter en Instagram. نتلاقاو في السؤال الجاي إن شاء الله. تهلاو.